Exercice 8. Trouver la valeur exacte de l'intégrale entre 0,1 t à la puissance 4 moins 4 t à la puissance 3 moins t carré plus 3t exponentielle moins t dt en utilisant une switch. عندنا الانتجرال خاصنا نحسبوا la valeur ديالو ونخدموا une switch. Soit I1 à partir 1 la switch réelle définie par I1 égale l'intégrale entre 0,1 t à la puissance 1 exponentielle moins t dt. هذه la switch اللي غنستعملوها باش نحسبوا هاد الانتجرال. نقدروا نحسبوه ديريكتومون مي غادي نتعطلوا. Normalement, c'est un switch, on va rajouter. Première question, calculer I0. Deuxième question, écrire I1 en fonction de I1-1. C'est-à-dire trouver une relation de récurrence entre I1 et I1-1. Je vais rajouter l'intégrale. On déduire l'intégrale entre 0,1 t à la puissance 4 moins 4 t à la puissance 3 moins t carré plus 3t, tout facteur d'exponentielle moins t dt. Alors, la première question, calculer I0. I0 شنو غنعوضو 1 ب 0 دونك I0 سو ني غير كو لانتيغرال انتر 0 1 تي لا بويسونس 0 هي 1 اكسبونسيال موان تي دي تي لا بريميتيف دو اكسبونسيال موان تي دي تي شنو هي موان اكسبونسيال موان تي انتر 0 1 سا سي لانتيغرال اكسبونسيال موان تي موان ندخلها في هاد لي فوا ونقولهم لي 1 0 دونك شنو هي اكسبونسيال 0 صافي 1 موان اكسبونسيال موان ايسي سا سي 1 موان 1 sur donc I0 égale à 1 moins 1 sur 1. Deuxième question. Écrire I1 en fonction de I1-1. La deuxième question. Donc, quel que soit 1 appartient à une étoile. Donc, soit 1 appartient à une étoile. I1, je n'ai I1. Il y a l'intégrale entre 0 et 1. Tu as la puissance n, exponentielle moins t dt. Ou I1-1, je n'ai l'intégrale entre 0 et 1 t à la puissance n-1 exponentielle moins t dt. Alors, on a pris I1 en fonction de n-1 ou I1 هنا كاينه n وهنا كاينه n-1 اش بان لكم؟ دونك خاصني ندير انتيغراسيون باغ بارتي. اش خاصني ندير؟ خاصني نديريفي هادي الا جيت نشق هذا نلقى n فوا تي n-1 غنطيح في هادي مزيان. دونك خاصني نشق هادي غنسميها ديال اي باش نشقها تولي اي بريم وهادي هي في بريم باش نانتيغرالها. شنو هي الانتيغراسيون باغ بارتي؟ نمشي رابيل l'intégration par partie. L'intégration par partie شنو هي؟ من جات من البرودوي عندنا اي فوا في وقلت لكم اشتقوا لي البرودوي شنو هو اي بريم فوا في بليس اي فوا في بريم. صافي كيف انا ندير ناخذ باغ اكزومبل هادي ولا هادي اللي عجبك. ناخذ باغ اكزومبل هادي دونك اي فوا في بريم ايغال هادي اي فوا في لو تو بريم موان اي بريم فوا في. دابا انتيغراليز دونك سا امبليك لانتيغرال دو اي فوا في بريم شنو هو لانتيغرال دو اي فوا في لو تو بريم موان لانتيغرال فوا اي بريم فوا في. سا امبليك لانتيغرال كو اي فوا في بريم شنو هو هادي شنو هي لانتيغرال ديال ديريفي هي اي فوا في غنديرو لها بحال هكا موان لانتيغرال دو اي بريم فوا في. دونك هادي لا فورميل ديال لانتيغراسيون باغ بارتي. Alors, رجعوا تاني للكيستيون ديالنا I1 شنو هي؟ هي l'intégral entre 0 1 t à la puissance intégrale de 0 1 t à la puissance n exponentielle moins t dt. نديرو l'intégration par partie نابليكيو هادي. دونك قلنا هادي شنو هي؟ هادي نسميها ناخدو حنا هادي وهادي ناخدو هي في بريم. دونك انا غنحط اي فوا في غنحط اي هي t à la puissance n فوا في exponentielle moins t البريميتيف ديالها حتى هي لا ديريفي البريميتيف ديالها هي moins exponentielle moins t خدام في انتر 0 1 موان لانتيغرال انتر 0 1 اش غنحط هنا؟ غنحط اي بريم فوا في اي بريم هي هادي تي انا نديريفها تجيني ان فوا تي ان موان 1 فوا اكسبون بلاتي اطون هنايا عندي في ما عنديش في بريم دونك خاصني انتيغراليزي في شنو هي الانتيغرال ديالها هي موان تي. دونك الانتيغرال دو في بريم هي موان تي واحد الموان هنايا بليس دي تي. دونك شنو هو هذا؟ الا جيت نعوض هنا انا عوضت 0 لقيت 0 دونك نبدا بواحد صافي ناقص واحد فوا اكسبونسيال موان 0 و موان 0 صافي 0 بليس l'intégral entre خرجت ان وخليت l'intégral entre 0 1 تي لا بويسونس ان موان 1 فوا اكسبونسيال موان تي دي تي. هذا شنو هو الانتيغرال تي لا بويسونس ان موان 1 اكسبونسيال موان تي دي تي. هذا ماشي هو هذا كذا اي ان موان 1 دونك هذه شنو هي؟ هذه موان 1 سور او بليس ان هذه هي اي ان موان 1 دونك اي ان شحال تساوي هي ان فوا اي ان موان 1 moins 1 sur E. Mais il y a des variables quel que soit n appartient à une étoile. D'abord, la dernière question. On déduire l'intégrale entre 0 et 1 t à la puissance 4 moins 4t3 moins t carré plus 3t.
اون ديدويغ يعني غنستعملو هادشي اللي حسبنا، يعني هادي وهادي، يعني غنستعملو هاد لا سويتش en utilisant une switch. Nous avons directement de l'intégral, on va dire intégration par partie, intégration par partie, intégration par bzaf de l'intégration par partie. On intègre, on intègre, on intègre, on intègre, on simplifie. On chatte شوية. Là on va dire une switch, on خرج دغيا. Et un شنو ولكن pour faire une switch غتبان لك كاين واحد الغلاسيون تي على بويسونس 4 اكسبونسيون تي نت على بويسونس 3 اكسبونسيون تي تي كاري اكسبونسيون تي اكسبونسيون تي دونك كاين واحد الغلاسيون بيناتهم. دونك درنا هاد لا سويتش ان ايغال انتيغرال انتر 0 1 تي على بويسونس 5 اكسبونسيون تي دي. دابا لا دغنيير كيسيون ديدويغ لانتيغرال entre 0 1 تي على بويسونس 4 moins 4 تي على بويسونس 3 moins تي كاري بليس 3 تي صافو اكسبونسيون تي دي تي. On développe l'intégrale. L'intégrale est linéaire, donc l'intégrale entre 0 et 1, c'est la puissance 4 fois exponentielle moins t dt, moins 4, l'intégrale entre 0 et 1, c'est la puissance 3 fois exponentielle moins t dt, moins l'intégrale entre 0 et 1, t carré, exponentielle moins t dt, la dernière, plus 3, l'intégrale entre 0 et 1, et t exponentielle moins t dt. هادي شنو هي اللي جيت تشوفو مزيان؟ هادي 4 عندنا هنا n دونك هادي سون غيان كو اي 4 دونك سي اي 4 موان 4 هادي غتكون اي 3 هادي غتكون موان اي 2 وهادي غتكون بلس 3 اي 1 هادي واحد 4 اي 4 اي 4 نقدر نكتبها على شكل 4 فوا اي 3 موان 1 سور او دونك صافي 4 فوا اي 3 موان 1 سور او موان 4 فوا اي 3 دونك غنسامبليفي هادي مع هادي هي موان اي 2 اي 2 غنكتبها حتى اون فونكسيون دو اي 1 اي 2 شنو هي اي 2 هي 2 فوا اي 1 موان 1 سور او بليس 3 فوا اي 1 هادي مشات مع هادي تبقى ليا سولمون 1 سور او موان شحال هادي موان 2 فوا اي 1 موان في موان صافي بليس 1 سور او بليس 3 اي 1 1 سور او افيك 1 sur E avec moins 1 sur E, il y a 3i1 moins 2i1. Alors je trouve que ça fait i1. i1 c'est quoi i1? Je vais écrire i en fonction de i0 parce que j'ai i0, j'ai déjà calculé i0. Donc i1, il y a 1 fois i0 moins 1 sur E. i0 شحال حسبتها؟ هي 1 moins 1 sur E. Avec 1 moins 2 sur E, ça fait 1 moins 2 sur E. Donc l'intégrale entre 0 et 1 t à la puissance 4 moins 4 t à la puissance 3 moins t carré plus 3t fois exponentielle moins t dt ce n'est rien que 1 moins 2 sur E. انا استعملت لي سويت دغيا خرجتها ولا استعملت بقيت الانتيغرالي كنت غنبقى تما. دونك هذا هو الانتيغرال تنقلبو عليه. هذا هو لو بيت من هاد لا سويت.